سر وزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ بنکی دمگ تربت ءَ یونیورسٹی نودربراں وش نیوز ءِ 5 سال ءِ کست ساڑتگ۔ اے درگت ءَ تربت یونیورسٹی نودربرانی ہیال ءُ لیکہ ءَ دلگوش کنیں۔ وش نیوز چینل ءِ کہ 5 سال ءِ تہا یک بلاہیں کردے بوتگ کہ وتی دمگ ءِ، وتی مخلوق ءِ، وتی چاگرد ءِ، اود ءَ ہرچی کہ جیڑہ است آیاں دیما آرگ ءِ واستہ۔ تو اے حوالہ کہ بلوچستان ءِ کہ بازیں دمگ ءَ چہ آیاں مخلوقانی وتی ہیال ءُ لیکہ کہ دیما پیداک انت۔ مرچی ما تربت یونیورسٹی ءِ ادا نودربر ءَ ما جست کنیں کہ آ وش نیوز ءَ چون گندگ ءَ انت؟ وش ءِ ما کارکردگی ءَ گندگ ءَ، وش مئے زندگی ءِ توکا کہ ما انچو بچاراں، یک انسانی ءِ جسم ءِ توکا یک ساہ چون المی ایں، مئے معاشرہ ءُ مئے الیکٹرانک میڈیا سورس اونلی تھنا وش نیوز چینل ایں کہ آ مئے معاشی ءُ سماجی ہرچ کارے کردگارے کہ بیستیں، آہاں ہائی لائٹ کن ءُ دنیا ءَ پیش داری۔ ءُ انچو کہ مئے ادے درملکاں نشتگاں بلوچ، ءُ وش نیوز ءِ خاطرا ءُ ایشی ءِ بدولتا ءُ ادے وتی ملک ءِ، وتی ڈسٹرکٹ ءِ اڑ ءُ جنجالاں چہ سرپد باں کہ چی بوگانی ءُ مرچی چی بوتا ءُ قوم ءُ راج کواں در پہ دریا گوں دوچاریں۔ 5 سال ءِ توکا ما وش نیوز دیستا کہ یک باز بہترینیں نیوز چینلے کہ مئے بلوچ راج ءِ آواز، مئے قوم، مئے قوم ءِ ثقافت، ایجوکیشن، تعلیم، ہر چیز آئی دیما برتا، مئے علاقہ ءِ دیمروی، ہر چیزے پیش داشتا۔ ما سرکار گوں اے اپیل کنیں کہ آرا اشتہار بدنتیں زیادہ سے زیادہ، تاکہ آ سفر مکنتیں۔ وش نیوز اگہ بند بہ بیت تو بسمجھ کہ اگہ سرکار ءَ نقصان نہ رسی، بہرحال مئے بلوچ قوم ءَ را یک مزنیں نقصانے رسی کہ مئے بلوچ قوم ءِ آواز دبگ بی۔ بلوچ قوم اگہ ڈن ءِ ملک ءَ کہ چارگ ءَ، بلوچ قوم مئے پہچان یک وش نیوز ایں کہ آ زانن کہ بلوچ قوم دنیا ءِ توکا ہست ایں۔ یکیں وش نیوز ذریعہ ایں کہ مئے آواز ءَ دیما بارت، مئے پہچان بنتا وش نیوز۔ وش نیوز انچیں چینلے کہ من گوشیں کہ مئے بلوچانی چینلے ءُ مئے وتی چینلے، مئے وتی پجارے۔ ءُ من زانیں کہ انچو 5 سال ءِ اے مدت ءِ توکا وش نیوز ءِ بلیں کنٹریبیوشنے استیں۔ آئی ءَ انچو کہ ایجوکیشن ءَ را بلوچستان ءِ دیما آرتا، بلوچستان ءِ حال ءُ احوال ءُ ما مرچی وتی ہندی حالانی گوما صرف اور صرف وش نیوز ءِ بدولتا ما سرپداں کہ مئے ہند ءِ توکا چی بوگا ایں، مئے ڈیھ ءِ توکا چی بوگا ایں۔ بلوچ چینل ءِ بند بوگ ءَ چہ مارا سک باز نقصان، ایشی وجہ چہ مطلب مئے بلوچی سک پشتا شتا۔ آئی ءَ بازیں پروگرامے کتا ایجوکیشن ءِ حوالہ چہ یا کہ مئے کلچری ثقافتی چیزے آئی ءِ پروگرام حوالہ بوتگ، ایشی چہ مئے کلچر باز دیما شتا، بلوچ نون بوتگ مردمانی دیما یا کہ الگ ملکانی دیما۔ ما سک باز دیما بوتگاں، بلے ایشی بند کنگ ءَ چہ بعد من لوٹیں کہ اے سکیں نہ وشیں گپے بلوچانی واسطہ، بلوچ راج ءِ واسطہ۔ وش ءَ یک جوانیں کردے پیش کتا، وش ءَ بلوچ ءِ کلچر دیما برتا، بلوچ ءِ زبان، بلوچ ءِ زانت، مطلب بلوچ ءَ را یک شریں پجارے داتا۔ اے 5 سال ءِ توکا وش نیوز ءَ یک پازیٹیویں ریسپانس داتا، بلوچ ءِ ایجوکیشن ءِ سرا آئی سک باز افیکٹ بوتا۔ مستریں گپ ایشیں یک قومی زبان گار نہ بی، کلچر گار نہ بی، اور وش ءِ مستریں رول ہمے بوتا کرد کہ آئی ءِ وجہ چہ مرچی پوریں بلوچستان ءِ توکا، پوریں دنیا ءِ توکا بلوچی ءَ پجا کاراں، بلوچ ءَ پجا کاراں، گڑا ہمے وش ءِ منت ءِ برکتیں۔ تربت یونیورسٹی ءِ نودربرانی ہمے گوشگ ایں، اگاں وش نیوز بند بوت تو الما بلوچ راج، بلوچستان ءِ واستہ یک بلاہیں ٹوہیں تاوانے، پرچا کہ بلوچ ءِ ہچ وڑیں جیڑھے کیت، چہ سیاسی بی، تعلیمی بی، صحت ءِ بی، اے دگہ جیڑہ کہ ہچ کہ ہستاں، آ ایوکا وش نیوز ءَ چہ گندنت۔ اگاں وش نیوز بند بو، اے بلوچ راج ءَ را، بلوچستان ءِ جند ءَ را یک مزنیں ٹوہیں تاوانے رسیت۔ عکس کش عبید رحیم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔